ٹپدے نے، تھوڑی ٹپݨ ݙیو۔ یار، تساں وی اگر ساکوں ہک پیک نہیں سٹ تے ݙے سڳدے۔ اگر اتھائیں کوئی مین ہول نہیں بݨایا، اتھاں تک اساں تہاݙا رستہ بند تھیا۔ ولا تہاݙا رستہ بند۔ یہ ولا ہݨ اساں کیا؟ بٹ ٹپݨا تاں پوسی تہاݙے واسطے۔ ہوندا پئے اتھوں میرے ولیج دا ولا، ولا چیک کرو۔ ہیلو جی، تو ویور السلام علیکم، امید کریں سارے ویور خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ہک ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تو ویور اڄ دی زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کر کے سبسکرائب، ول سٹارٹ کریں اڄ دی مزیدار ویڈیو۔ تو ویور اڄ میرے علاقے دے وچ اڄ خوش قسمتی دا کم تھیندا پئے، لیکن پورا علاقہ کٹھا ہے، کیوں کہیں دی زمین ڳلی پئی رستے دے وچ تے کہیں دا گھاہ خراب تھیندے۔ تے ݙیکھو ہݨ مشین آندی پئی، کیندا کیندا نقصان تھیندے تے کیندا کیندا فائدہ تھیندے۔ تے فرسٹ آف آل سارے کنے پہلی شخصیت جیندا بیان تساں ولاگ دے سٹارٹنگ دے وچ ہی سݨ گھدے، مزمل صاحب، السلام علیکم سر۔ ݙٹھے پئے اوݙے بیان ݙیندا کھڑا تے میرے ولاگ دے وچ پتہ نہیں میں جیو نیوز the channel چلائی کھڑا۔ باقی خیر، مشین آندی پئی ہے، باقی ول تہاکوں باقاعدہ اتھوں دا وزٹ کرویندوں۔ فی الحال واسطے ساکوں اجازت، اللہ حافظ۔ اگر اتھائیں کوئی مین ہول نہیں بݨایا، اتھاں تک اساں فصلیں دی ٹرالی سٹ تے رستہ بند کریسوں۔ اللہ اساکوں کوئی گلہ نہ ݙے۔ سر جی، اے گھر والا کھڑے پیا، اے جیڑھا رستہ نہیں۔ تہاݙی وجہ کنوں کھولی کھڑو نا رستہ۔ اے پار سویرے اساں رستہ بند کر او ویلے کم تھیندا پیا، اے ݙوجھا ککر جیڑھے ویلے کھڑے، ݙوجھا ککر۔ میکوں ݙسا، میں اے زمین چھوڑ چھڈاں، چھڈاں نہ۔ نہیں، میرا نہیں۔ میری او پلے دی او کھڑے۔ اے میری پئی آم پلی۔ واہ واہ، ڳلی کیتا ہوندی۔ آم پلی دی۔ ایندی ڳلی شلی میں نہیں آندا پیا۔ اتھوں تہاݙیاں ٹرالیاں ٹپدیاں نے، تھوڑی ٹپݨ ݙیو۔ یار، تساں وی اگر ساکوں ہک پیک نہیں سٹ تے ݙے سڳدے۔ میں تو آکھدا سے، میں تے ترے پیک کیتا ساݙے۔ اے وے سدھے کر۔ سنبھال لیندے تے ولا ݙیکھو مشکل تھیندی ہے، ولا اے تھوڑا حق بݨا، اے سٹی، اے تہاݙا مسئلہ تھی ویسی۔ اے بس، ہک پیپ ہاں، اے ڳالھ ٹھیک ہے۔ ساݙے تھی، ساݙے تھی۔ اے مسئلہ تہاݙا جینوئن ہے۔ جی ہاں۔ سولوشن کرو۔ ساݙے جوان کوں۔ اے نہ تے جیلے گھاہ لیسن، ولا تہاݙا رستہ بند تھیا۔ ولا تہاݙا رستہ بند۔ یہ ولا ہݨ اساں کیا کر ݙیندے؟ ہاں، توں کچھ نہ کر بس۔ جتنا توں سکون کر، سکون کر، اے ہمارا کام نہ کرا۔ ٹھیک ہے؟ پہلے تے پیپ ہن، ہی گھاہ کوں نقصان ہوندا۔ چیک کرو، پروں داپھیا پئے، بٹ ہݨ اے زمین والے ہک پیپ کڈھوا ݙتن۔ خیر، ہݨ اے آ کے نکر تے، تے اے بھی زمین کوں تھوڑا جیہا لڳدے خطرہ ہے۔ السلام علیکم چاچا سئیں۔ نانا میرا نانا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سوہݨا؟ شکر ہے۔ اڄ بابا گاؤں دی ترقی ݙیکھ تے خوش تھیندا ٻیٹھا ہوسیں۔ گاؤں دی ترقی او کرݨ نہیں ݙیندے، کرݨ ݙیندے پئن، ہݨ فائنل تھی ڳئی، انہاں نال ڈیل تھی ڳئی ہے، گاؤں دی ترقی ہݨ پوری تھیسی۔ اے ڈیل کر کے ݙے ڳئی۔ ہاں، کلیئر ہے ہݨ۔ اے میرا ماما۔ ہاں، انہیں دی تھی ڳئی، ہݨ گاؤں دی ترقی تیکوں کیویں لڳدی پئی ہے؟ چپ تھی ڳئی ہݨ۔ ہݨ چپ ہے۔ گھاہ کپیندا پیا۔ گھاہ کپیندا نہیں پیا، گھاہ بس اتھے فائنل کریسن اوکوں۔ مٹی دا کوئی نظام اوہے آپ کریسن۔ نہ اے بھی زمین کوں نقصان کرݨ ݙیسن تے نہ او بھی کوں۔ ہݨ خوش ہے وے؟ اللہ دی رحمت۔ ہیں؟ ٹھیک ہے۔ باقی چنڳا لڳدا پئے؟ کوئی سوال نہیں۔ یہ کچھ اساں انسان بے وقوف ہے۔ کیویں؟ کتھے جو کوئی کم تھیندا پیا، انہاں بندہ اڑی نہ ݙے۔ بالکل، ہے تاں ایویں۔ اڑی نہ ݙے۔ او اڄ انہاں دی، اڄ انہاں دی۔ ایویں ڳالھ ہے۔ حکومت دی مڈی تیݙی میری کائنی۔ بالکل۔ اڄ ہݨ بیچارہ کلھا لا ونڄے، گھر ونڄو تم چوتھے۔ بالکل، ایویں ڳالھ ہے۔ کر کے کیا فائدہ؟ بالکل، بالکل۔ باقی ہݨ کم چیک کرو، سٹارٹ تھی ڳئے، کرین اپݨا پہلا چنبا پاری تے۔ باقی ہݨ کم ایویں اندی، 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 اندی میرا پورا علاقہ کور کریسی۔ باقی گݙی ہݨ گھنی، فارچونر گݙی پکی تیݙے کیتے سولنگ لیندے پن تاکہ تیݙی گݙی مٹی نہ تھیوے، ولا گھندا پئیں۔ باقی ڄلدے پیوں، چیک کرو ویور، میں مدعیاں کنے ہݨ ویندا پیاں جیڑھے کہ تھوڑے تھوڑے مطلب نقصان دے ور نقصان تھیندے انہیں دا، تے او اپݨا ازالہ کرواوݨ آئے کھڑن کہ ساݙا اے کم اتھائیں رکوایا ونڄے۔ تے السلام علیکم مزمل صاحب۔ یار میکوں تیری ڳالھ حکومت وزیر اعظم شہباز شریف سݨسی۔ ہک منٹ میکوں ݙسا، اچھا ویور او نہیں ݙسیندا، میں تہاکوں میرا مسئلہ ݙسیندا۔ اے بݨی کھڑی ایندی حویلی۔ حالی ایندی سائیڈ مطلب کہ مکمل نہیں تھئی، حالی ہاف بݨی کھڑی، مطلب کلیئر کم وغیرہ اوکے تھیا کھڑے۔ صرف حویلی اتھاں ملݨی ہے، چیک کرو۔ تے او پیپ نہیں سٹیندے پئے جو بھی او آدمی تہاݙی حویلی پورا دروازہ ݙتا کھڑا ہوئے تاں ول ساݙے ریڈار دے وچ آندی ہے کہ اے حویلی ہے، بٹ ہݨ ساݙے ریڈار دے وچ نہیں آندی پئی۔ تاں ہی دیا جو جو اے مسئلہ ہے، او تہاکوں ݙسیسی۔ ارشد صاحب، کیا اے پیش کیتے نے تجاویز؟ جی، سویرے 6 بجے دا واقعہ ہے، میں اٹھیا تے بندے سارے کٹھے ہن۔ اچھا۔ ہاں، شاہ تھا، پیپ شیپ سارا یہ وہ۔ ولا عوام کٹھی تھی ڳئی، ولا پتہ لڳے بھئی مزمل صاحب دا وݙا سارا مسئلہ ہے۔ اچھا۔ بھئی میری جنوں حویلی دے نال سارے پیپ سٹو، ٹھیک ہے۔ کیونکہ میں نویں بݨویندا پیا، کل کوں میکوں نکاسی دا مسئلہ تھیسی۔ صحیح ہے، پاݨی شاݨی۔ ہاں، ہاں۔ او آہدے بھئی میں رستہ بند کریناں تے تساں تاں ہے نا، اے میرا معاملہ حل کرو۔ اللہ جیڑھے انجینئر صاحب ہن، انہیں انہاں دی ویڈیو بݨائی ہے باقاعدہ۔ بیان ݙتے نے۔ بیان انہیں ݙتے۔ او ڳئے سئیں، اݙے ڳئے سئیں ہیڈ آفس۔ ٹھیک ہے۔ ہیڈ آفس ڳئے، ہیڈ آفس دے کول ہݨ کیا انہاں the reply آندے۔ فی الحال گہما گہمی ہے عوام دا۔ کم سٹارٹ تاں تھی ڳئے، ݙیکھو کیندا کتنا نقصان تھیندے تے کیندا کتنا فائدہ تھیندے۔ تاں باقی پل پل دی خبر نال تہاکوں آگاہ کریسوں۔ میں کوئی جیو نیوز دا نمائندہ نہیں، بٹ ولاگر ہووݨ دے ناطے تہاکوں ایوری تھنگ the introduce کرویساں۔ Every thing? ہر چیز، مطلب، ادھی انگلش، ادھی سرائیکی، میری، انہیں کوں پتہ ہے پیا جو بھئی اے ان پڑھ ہے۔ باقی خیر، ملدا تھوڑی دیر بعد، فی الحال واسطے ݙیو اجازت۔ اللہ۔ چیک کرو، کم وی تھا کہ تھی ڳئے سٹارٹ، کرین لڳی کھڑی ہے۔ اے ایویں ہی ٹوٹل ڳلی دے وچ سارا کھݙا لڳی لیسن تے ول ایندے وچ سارے پیپ پوریسن۔ باقی تاں پوری صورت حال لکھے نا، انجینئر صاحب وی لڳے کھڑے ہن۔ نظام میرے اتے نہ چا سٹے لپا۔ تیرے لیے ہی جیا میں۔ اودے کتنے فٹ چھکا مریندے پئے؟ 9 فٹ۔ 9 فٹ چھکا۔ باقی خیر، ایویں جیویں جیویں اڳوں تے ہوسن، او وی تہاکوں ݙکھیسوں۔ فی الحال واسطے میں کہ تھوڑا جیہا تہاکوں سٹارٹنگ دے پل ݙکھائی آواں، جیڑھے ویلے کم سٹارٹ تھئے، تاں جتھاں کہ اینڈ we تھیسی، او سارا اپݨا علاقہ ہے، پورا علاقہ کور کر تے۔ یار، ٻانہاں تے چھوڑ ݙے، میں کوئی تیرا جیل یار ہاں۔ پورا علاقہ کور کر تے ہیں ٹائم موجود ہن، آ ڳئے اتھاں۔ تے باقی خیر، جو وی اڳوں دے سین ہن، تہاکوں پل پل نال آگاہ کریسوں۔ سیم مہینے کوں آکھ چاہیے چینل کوں لائک کرو۔ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ میرے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، بیل آئیکن دے بٹن تے کرو۔ باقی ہر چیز کوں دبا ݙیو۔ فی الحال واسطے ݙیو اجازت، اللہ حافظ۔ اور نہیں ہے، اللہ خیر کرے۔ اے اتے تصویر لڳی کھڑے، روکی کھڑے۔ پھر دے اتوں آیا۔ مثال ݙے، مثال ݙے جوان دی۔ بچو، چلے کھڑ دو، کھڑ، ہک منٹ۔ جیڑھا ہے کیا؟ کافی دیر بعد شام the time تھی ڳئے، عصر دا۔ چیک کرو، سورج اپݨے اختتام یعنی کہ غروب تھیوݨ دے ٹائم تے ہے، تے کم وی سٹارٹ ہے، کم رکیا کائنی، کم اسی ٹائم the start ہے، بس کھانے واسطے سٹے کیتا ہے تھوڑا جیہا۔ چیک کرو، اڄݨ صرف اور صرف I think 20 fit جاہ دا یعنی کلیئر کیتے نے، پیپ وغیرہ اتھاں پورے نے، باقی پوری دی پوری ڳلی اوویں پئی ہے۔ میں کہ کل تک شاید ہی شاید میرے گھر تک آ ونڄن، بٹ حالی تاں او ڳلی وی کلیئر نہیں تھئی۔ تاں چیک کرو، سارے پیپ کھنڈے پئن، باقی اتھاؤں دا جلدے تہاکوں وزٹ کروینا۔ سویرے میں کلیئرلی تہاکوں ولاگ نہیں ݙسا سکیا، ولاگ وی نہیں ݙسا سکیا۔ ویور، کجھ مسائل ہن، کیونکہ تساں ݙیہدے پئے او کرین 6 فٹ جھکا مٹی پیپ پوریندی پئی ہے، تے مٹی وغیرہ تاں آخر ہوندی ہوئے۔ تاں اے نال او گھا ہے، اس توں بعد او گھا ہے، نال ہی ول ایندا تھوڑا جیہا ایشو I حویلی دا، کیونکہ او منگدن جو بھئی حویلی ݙتی کھڑی ہووے تاں ول اساں پیپ پوریسوں، نہیں تاں ادروائز اساں پیپ کینا پوریسوں۔ تاں ایندا تھوڑا جیہا ایہو سسٹم خراب تھیندا پیا۔ باقی خیر، انہیں ڳالھ شال کر گھدی ہے۔ باقی جلدوں اتھاؤں دا تہاکوں وزٹ کرویندوں، فی الحال واسطے اللہ حافظ۔ چیک کرو، فل پروف اے جگہ ریڈی ہے، بس ہک ایندی کمی ہے، صرف اور صرف چھت دی کمی ہے، بٹ ہیندے اندر پیپ لاوݨ توں منع کر ݙتے نے۔ کیوں؟ کیونکہ ہیندی او آہدن حویلی ہووے۔ تاں کمال the view آندا پئے اتھوں میرے ولے دا، واللہ، واللہ چیک کرو۔ تہاکوں کیویں لڳدا پئے؟ بس میکوں اتنا ݙسو چا، کلیئر سورج نظردا پئے، کلیئرٹی جیڑھی ہر طرف توں ویور چیک کرو، سبزہ ہی سبزہ، ٻئی کوئی چیز تہاکوں نظر کائنا آندی پئی ہوسی۔ باقی پر کرین وغیرہ دا کم وی تھیندا پئے۔ تاں ہیندا اے ایشو آ، باقی ہݨ گھا وغیرہ دا وی ایشو آ۔ ہݨ اتھے جلدے پیوں، تہاکوں میں اتھوں the view کروینداں۔ سویرے دا کم سٹارٹ تھئے، بٹ حالی 20 توں 25 فٹ جگہ کلیئر تھئی ہے۔ تاں باقی ڄلدوں ہوں جگہ دا تہاکوں ویو کرویندوں، انشاءاللہ تہاکوں چس ہوسی۔ باقی اڄ دا ولاگ میرا تہاکوں کیویں لڳے، تھوڑا جیہا بس یعنی کہ میں سوچیا کہ نا میرا ولاگ کیویں بݨ ڳئے۔ تاں اے کجھ ہا میری وستی وسیب والے دے بارے، جیڑھے کہ تھوڑا جیہا ایشو کریندے پئے ہن، میں کہ تہاکوں اے وی چیک کروا گھناں۔ باقی اتھاں کیا خیال ہے، میں اتھوں ٹپا ماراں تاں بچ ویساں نا؟ چیک کرو، اتھوں تلے ٹپا ماراں تاں کوئی ایشو کائنا تھیسی۔ باقی I think so تاں ڄلدوں اتھوں دا تہاکوں ویو کرویندوں، انشاءاللہ تہاکوں چس ہوسی۔ باقی لوکیں نال ملویندوں، فی الحال واسطے میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ دس ویور چیک، سارے دے سارے پیپ وچھے کھڑن، کرین ون بائی ون، ہک دا کھݙا مریندی ہے، او ہک اندر سٹ ݙیندی ہے، چنبا کھول ݙیندی ہے۔ چیک کرو، ہݨ بیک تھیندی پئی ہے، کیونکہ بیک آندی پئی، اشارہ مریندی پئی ہے، بیک نہیں آندی پئی بلکہ ہلدی پئی ہے، میکوں ایویں لڳے اشارہ مریندی پئی ہے۔ تے چیک کرو، ٹوٹل سین آن ہے، گھاہ وی لتاڑیا ہوئے، بٹ خیر، اے تاں سویرے سویرے ان بغیر پچھے پیپ رکھ ݙتے نے، اوندی وجہ توں۔ باقی مٹی وی آندی پئی ہے، ݙیکھو۔ ول کیا تھی رہی ہے گھاہ لینا۔ السلام علیکم، کیا حال ہے؟ انہیں کوں زور دا آکھ، چینل کوں لائک کرو۔ چینل کوں لائک کرو۔ اچا آکھ۔ چینل کوں لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ تے لو you, ٹھیک ہے، توں آکھ انہیں کوں۔ آکھ چینل کوں لائک کرو۔ چینل کوں لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ پتر کے نہیں؟ شٹیل دا۔ باقی ڄلدوں اڳوں دا تہاکوں ماحول ݙکھیندوں۔ چھوٹا جیہاں راستہ ہے، بٹ ٹپݨا تاں پوسی تہاݙے واسطے۔ السلام علیکم استاد، ٹھیک ہو؟ چیک کرو ویور، تازہ کھݙا، تازہ پیپ، ول تازہ بھری۔ ارشد صاحب دا کوئی چیز تو ادا کرے۔ السلام علیکم سر۔ اچا وعلیکم السلام کر، آواز سمجھ نہیں آندی کیونکہ کرین چلدی پئی، ٹھیک ہے؟ وعلیکم السلام۔ تے میں نال جلدے ہی نا۔ اے چیک کرو، اے ٹوٹل بھری نا، وچھیندی پئی ہے تے بھریندی پئی ہے۔ تے ݙیکھو، انجوائے کرو۔ ارشد صاحب، کیویں محسوس کریندے پیو؟ تہاݙی وستی کامیابی دی طرف ویندی پئی ہے۔ کیا محسوس کریندے پیو؟ ماشاءاللہ، چنڳا کم تھیندا پئے۔ اچھا۔ اپریشیٹ کریندوں فاؤنڈیشن کوں، جیں ساݙی وستی کوں چݨیا۔ ٹھیک ہے۔ اے ساݙی آوݨ والی نسل دا اے سہولت تھیندی پئی ہے۔ بالکل۔ ہاں، گندگی توں پاک تھی ویسی۔ اللہ کرے پروجیکٹ پورا تھی ونڄے۔ ہاں، دعا اے ہے، باقی وستی والے تعاون کرن تے ایوری تھنگ اوکے رہ ونڄے۔ ول اے پروجیکٹ پایۂ تکمیل تک پہنچ ویسی۔ ہاں۔ میں استاد کنوں پچھ گھناں، استاد، ساݙی وستی دے وچ کم کر تے تساں کیویں محسوس کریندے پیو؟ ساݙی وستی صحیح ہے؟ ٹھیک ہے وستی۔ وستی ساری ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ استاد تے میرا کجھ سمجھ نہیں آندی پئی۔ باقی خیر، ایہو کجھ ہے۔ چل کرو، انجوائے کرو، خوبصورت سورج غروب تھیوݨ پئے۔ استاد انہیں کوں آکھ چا کہ چینل کوں لائک کرو۔ چینل کوں صحیح لائک کرو، انہیں سبسکرائب کرو۔ میں پٹھے کم کرنا۔ چوکھا لفظ ہے، سبسکرائب۔ سبسکرائب۔ اچھا، فالو کرو۔ فالو کرو یار۔ تے شیئر کرو، باقی محبت دا مطلب، لو you تھی ڳیا۔ باقی ملدا تھوڑی دیر بعد، اللہ حافظ۔ موبائل نارمل ہے۔ ایہو قریب 20، 30 ہزار۔ کم کار تاں تھیندے رہ ویسن۔ اے اڄݨ ݙو توں چار ݙینہہ اتھائیں ہی موجود ہن، کیونکہ جیڑھی انہاں the situation ہے عام روٹین دے وچ، تاں انہاں کوں ساݙے ایریا تک پہنچدے، اوہے تک پہنچدے، انہاں کوں ہفتہ، I think 3 ݙینہہ دا مسٹ ہی لڳ ویسن۔ مدثر صاحب کنوں پچھ، مدثر صاحب، اے ساݙے ایریا تک کݙاں پڄسن؟ ہݨ پڄ ویسن، 10 منٹ۔ 10 منٹ دی پڄ ویسن۔ اے پچھلے 10 گھنٹے توں اتھے ہی کھڑے ہن تے 10 منٹ دے پڄ ویسن۔ شمپا کیوں اسی پڄا ویسن۔ اچھا۔ ٻیا کیا محسوس کریندا پئیں، تیری آوݨ والی نسل جیڑھے ویلے سولنگ تے ٹرسی، کیویں محسوس کریسے توں؟ اساں جیویں گزارے، اوویں گزارے، کیا فائدہ آیا؟ اچھا، مطلب توں آہدیں ہݨ وی اے کم نہ تھیوے؟ نہ تھیوے، ٹھیک ہے۔ رکوا ݙیوں ولا؟ بند کروا ݙیوں۔ تیݙے ٻال جیڑھے فارچونر گھن تے ہوسن، اتھوں ٹپسن گݙیاں۔ جہاز گھن تے۔ ڈائریکٹ ہوائی سفر کریسو۔ باقی میرے ویور کوں آکھ چا انہاں چینل کوں لائک کرو۔ کر ݙیو سئیں۔ لائک آکھ، پچھلے دفعہ میں آکھی کر ݙیو۔ کر ݙیسن۔ آکھ لائک کرو۔ سمجھدار کوں اشارہ کافی ہے۔ لیکن کہیں کہیں کوں آکھݨا پوندے نا۔ ولا وی کر ݙیسن۔ کہ عزت والی جا ہوندی، کہیں کہیں کوں آکھݨا پوندے۔ اشارہ کہیں ݙیوݨا پوندا۔ کر ݙیسن او سئیں، کر ݙیسن۔ اچھا، ایہو آکھ لائک کرو۔ لائک کرو سئیں۔ سبسکرائب کرو۔ لو کرو، لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ باقی لو you تھی ڳیا۔ پنجے چڑھیا کھڑے جو اٹھاں دے۔ اے کرین میں میکوں چاتی ویسی نا۔ اتھے ہی پنجا ہوندا ٻدھی دے۔ کیا خیال ہے؟ چاوے تاں میکوں اتے چاویسی۔ لیکن اے چھوٹ کے میں تاں اٹھیا ٻیٹھا، بٹ تھوڑا جیہا اوکھا کریسی، بٹ چاویسی۔ اے چیک کرو ویور۔ پنجا چیک کرو ذرا کرین دا۔ باقی خیر، اڄ دا چھوٹا جیہا، پیارا جیہا تے خوبصورت جیہا ولاگ اتھائیں کر اینڈ کریندا پیاں۔ اے خوبصورت نظارہ ہک دفعہ کر گھنو میرے گاؤں دا۔ خوبصورت سورج غروب تھیوݨ تے۔ باقی اگر اڄ دا میرا چھوٹا جیہا ولاگ تہاکوں پسند آیا ہووے تاں چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو۔ انشاءاللہ زندگی باوفا تاں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ میں تاں نہیں آندی بھائی۔ او، او، او۔ پنجا چاوݨ آندا پئے کجھ۔ او، بچ ڳئی، بچ ڳئی۔ او۔ چیک کرو ویور۔ جی لکشمی جی۔ کمال یار۔ اے وچ بیٹھ ڳئی۔ گڈ۔ باقی خیر، ولاگ اتھائیں اینڈ کریندا پیاں۔ اگر اچھا لڳا ہووے تاں چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو۔ جیویں کہ تہاکوں میں پہلے ݙسیے، اگر پسند نہ آیا ہووے تاں ول وی تھوڑا بہت میکوں ݙس ݙیوے امپروومنٹ واسطے۔ باقی لو you تھی ڳیا، انشاءاللہ نیکسٹ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے وچ۔ فی الحال واسطے اللہ۔